السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لو فرونسي افيك حياة. في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا درس جديد بعنوان لي بروبوزيسيون سوبوردوني. اذا في هذا الفيديو ان شاء الله غادي نتعرفوا على لي بروبوزيسيون سوبوردوني ونشوفوا لي تيب ديالهم ونشوفوا الخصائص ديال كل بروبوزيسيون سوبوردوني. دونك غادي نشوفوا لي 3 تيب دو بروبوزيسيون سوبوردوني. إذا غادي نبداو بلا بروبوزيسيون سوبوردوني غولاتيف، من بعد غنشوفوا لا بروبوزيسيون سوبوردوني كونجونكتيف كومبليتيف، ومن بعد غادي نختموا بلا بروبوزيسيون سوبوردوني سيركونستانسييل. دونك غنبداو بلا بروبوزيسيون سوبوردوني غولاتيف. Donc qu'est-ce que c'est une proposition subordonnée relative? Donc غنعطيو une petite définition pour elle. Alors la proposition subordonnée relative est une expansion de groupe nominal. Elle complète le sens d'un nom ou un pronom appelé l'antécédent. Elle est introduite par un pronom relatif qui s'utilise généralement après le mot qu'il complète. Maintenant, la proposition subordonnée relative هي واحد المجموعة ديال الأسماء، يعني groupe nominal، يعني جملة اسمية اللي كتكمل ليا المعنى ديال واحد الاسم أو ضمير. هاد الاسم او الضمير كنسميوهم لونتيسيدون. دونك لا بروبوزيسيون سوبوردوني غولاتيف كتكون دائما مسبوقه بواحد الاسم موصول. هاد الاسم موصول كنسموه لو برونون غولاتيف. دونك غنشوفوه ان شاء الله في ليكزامبل باش نفهموه مزيان. دونك هاد البرونون غولاتيف كيكون غالبا من وراء لونتيسيدون مباشره. باش نفهموه مزيان غنشوفو اكزامبل. Alors, pour l'exemple, غنشوفوا la phrase suivante. Donc, il possède une villa qu'il a héritée de son père. Maintenant, هو يملك فيلا التي ورثها عن أبيه. لاحظوا معايا بأن هاد لا phrase c'est une phrase complexe، يعني جملة معقدة، يعني فيها جوج ديال الجمل البسيطة. دونك غنفرقوا هاد الجمل البسيطة على بعضياتها باش نفهموا مزيان كل جملة وشنو الدور ديالها. دونك الجملة الأولى il possède une villa. Donc هذه la proposition principale. لاحظوا معايا la proposition principale هي الجملة الرئيسية، ولكن لاحظوا معايا بأنها ناقصة، يعني مازال ما كملش المعنى ديالها، مازال ما فهمناش شنو الهدف منها. donc la proposition principale يعني دائما كتكوموندي، يعني elle commande une autre proposition subordonnée، يعني دائما طلب واحد الجمله ثانويه باش يوضح المعنى ديالها اكثر. داكشي علاش زدنا لا بروبوزيسيون سوبوردوني غولاتيف هذه كي لا هيريتي دو سون بير، يعني التي ورثها عن ابيه. دونك هذه هي لا بروبوزيسيون سوبوردوني، هذا هو الدور ديالها، انها كتكمل ليا المعنى ديال بروبوزيسيون برينسيبال. ولكن علاش سميناها غولاتيف؟ غولاتيف لانها مسبوقه بواحد البرونون غولاتيف. هنايا عندي برونون غولاتيف سامبل اللي هو كو، ولكن شنو الدور ديال هاد كو في هاد لا بروبوزيسيون سوبوردوني؟ هاد كو كتعوض ليا لو مو فيلا. لاحظوا معايا الا قلت il possède une villa cette villa a hérité de son père. لاحظوا معايا عندي هنا تكرار ديال لو مو فيلا في جمله واحده. اذا هاد كو راجعه على هاد فيلا، يعني كتعوض ليا فيلا باش ما نطيحش في التكرار. دونك لاحظوا معايا في لا رومارك عندي لي برونون غولاتيف سامبل، عندي كي كو دون او. دونك هادو كنسميوهم لي برونون غولاتيف سامبل. عندي لي برونون غولاتيف كومبوزي هما لوكيل دوكيل اوكيل. donc peuvent être mais au féminin et au pluriel. Elles peuvent également être précédées d'une préposition. maintenant ممكن هاد لي بروبوزيسيون غولاتيف كومبوزي ممكن نديرهم في المؤنث اولا في الجمع، وممكن يكونوا مسبوقين ببريبوزيسيون. دونك هذا جوست ان بتي رابيل بور لي برونون غولاتيف سامبل اي برونون غولاتيف كومبوزي. يعني ديجا درت دو فيديو في لاشين على هاد لي برونون غولاتيف. Au d'abord, غنشوفوا le deuxième type de proposition subordonnée واللي هو la proposition subordonnée conjonctive complétive. Donc غنشوفوا définition. La proposition subordonnée conjonctive complétive complète le sens d'un verbe ou d'une expression verbale.
elle est introduite par la conjonction que, qui se trouve juste après le verbe. Elle n'est pas un pronom, elle ne remplace rien. C'est une conjonction de subordination. بمعنى la proposition subordonnée conjonctive complétive كتكمل لينا المعنى ديال الفعل وكتكون مسبوقة بواحد لا كونجونكسيون يعني وسيلة الربط هي كو. هاد كو كتكون مباشرة مورا الفعل ماشي ضمير وما كترومبلاسي لينا حتى شي حاجة يعني ما كتعوض لينا حتى شي حاجة هي مجرد وسيلة ربط فقط. Alors pour l'exemple غنشوفوا la phrase suivante. Je crois que la voiture rouge va gagner la course. بمعنى أظن أن السيارة الحمراء ستربح السباق. لاحظوا معايا بأن هاد لا phrase c'est une phrase complexe يعني فيها جوج ديال لي phrase simple. دونك قسمنا هاد لا phrase complexe عطاتنا je crois هي la proposition principale. لاحظوا معايا بأنها غير مكتملة المعنى. دونك je crois أظن ماذا ما عرفتش. إذا هذه هي la proposition principale. دونك هاد la proposition principale خاصها ضروري نزيد ليها une proposition subordonnée يعني جملة ثانوية باش تكمل المعنى ديالها واللي هي que la voiture rouge va gagner la course. دونك هذه هي la proposition subordonnée complétive. إذا شنو الدور ديالها في هاد لا فراز أنها كتكمل ليا المعنى ديال لو فيرب. دونك elle complète le verbe croire de la principale. إذا هذا هو الدور ديالها كتكمل المعنى فقط ديال لو فيرب. إذا هذا هو الفرق بينها وبين لا بروبوزيسيون سوبوردوني غولاتيف اللي شفنا في الاول. اذا هذه ما كتعوض لينا حتى شي حاجه كتكمل المعنى فقط. وغنشوفوا كو هاد كو شنو الدور ديالها في هاد لا فراز. اذا كو هذه ماشي برونون غولاتيف كيف شفنا في الاول، هذه مجرد وسيله ربط بين لا سوبوردوني بين لا بروبوزيسيون برينسيبال et la proposition subordonnée. Donc c'est une conjonction de subordination. اذا هذا هو الدور ديالها، ما كتعوض حتى شي حاجه. اذا هذا وسيله ربط فقط. Donc remarque, la proposition subordonnée complétive complète le verbe de la principale. اذا هذا هو الهدف منها. اذا من الاسم ديالها واضح الدور ديالها. ودابا غنشوفوا لو dernier type de proposition subordonnée اللي هو la proposition subordonnée circonstancielle. Donc غنشوفوا définition. Une proposition subordonnée circonstancielle dépend d'une principale à laquelle il est lié par un mot subordonnant, c'est-à-dire conjonction de subordination. Elle indique les circonstances d'une action. Maintenant, la proposition subordonnée circonstancielle كترتبط بلا proposition principale par un mot اللي كيلعب لنا الدور ديال لا conjonction de subordination يعني وسيلة ربط. هاد لا proposition subordonnée circonstancielle كتوضح لنا الظروف ديال الحركة ديال لا فراز. وباش نفهموا لا proposition subordonnée circonstancielle غناخدو cette phrase comme exemple. Donc les voitures démarrent quand le feu passe au vert. معنى السيارات تنطلق عندما ينتقل الضوء إلى الأخضر. لاحظوا معايا c'est une phrase complexe يعني فيها جوج ديال لي phrase simple. Donc غنبداو بلا première phrase les voitures démarrent. هذه proposition principale. لاحظوا معايا بأن المعنى ديالها ما واضحش مزيان. السيارات تنطلق ما واضحش مزيان. دونك داكشي علاش غنوظف واحد لا بروبوزيسيون سوبوردوني سيركونستانسيال باش يوضح المعنى اكثر واللي هي quand le feu passe au vert عندما ينتقل الضوء الى الاخضر. اذا هنايا وضح المعنى مزيان. دونك شنو الهدف من لا بروبوزيسيون سوبوردوني سيركونستانسيال؟ علاش كنسموها سيركونستانسيال؟ لانها كتوضح ليا ظروف الحركه يعني الظروف ديال الحركه. وهنايا عندنا الحركه هي في لا فراز هي لو ديماراج دو فواتور.
لاحظوا معايا بان هنا ركزنا على لو طون، يعني الظرف ديال الزمن. داكشي علاش استعملنا هنا كون كوم ان سيبوردونون دو طون. لاحظوا معايا اذا هذا هو الهدف ديال لا بروبوزيسيون سيبوردوني سيركونستانسيال، كتوضح ليا ظروف الحركه. لاحظوا معايا في لا غومارك عندي هنايا بزاف ديال لي سيركونستانس نقدروا نستعملوهم في لا بروبوزيسيون سيبوردوني سيركونستانسيال. غنشوفوا كوم اكزامبل عندنا لو ليو، يعني المكان، مكان الحركه، او لا كوز يعني السبب، او لا لي كونسيكونس يعني نتائج الحركه، ولا لو بوت يعني الهدف، ولا لو طون كيف اللي عندنا في ليكزامبل هنايا اللي استعملنا في ليكزامبل يعني الزمن، ولا لا كومباريزون يعني المقارنه. كاينين دوطخ سيركونستانس وان شاء الله غنشوفوهم في لي فيديو وحدين اخرين ان شاء الله. وباش نثبتوا المفاهيم ونفهموا مزيان غادي نخدموا اكزرسيس. دونك غنقرا لا كيسيون. Dites si chacune de ces propositions subordonnées est complétive, relative ou circonstancielle. Donc l'intérêt de cet exercice هو نميزو لو تيب دو شاك بروبوزيسيون سيبوردوني، واش كومبليتيف ولا ريلاتيف ولا سيركونستانسيال. دونك غنقرا لي فراز. La première phrase, je suppose qu'elle est allée faire des courses. La deuxième phrase, l'auteur dont tu m'as parlé est si libre. La troisième phrase, elle crie très fort afin que quelqu'un l'entende. La phrase 4, les deux hommes discutaient pendant que Rémi les écoutait. La phrase 5, je crois qu'elle ne reviendra plus. La phrase 6, l'enfant que tu as vu est sérieux. La phrase 7, je remarque que tu n'as pas fait ton devoir. La phrase 8, la porte était fermée avec un cadenas afin que l'enfant ne puisse pas manger. La phrase 9, il fallait atteindre la ville avant que le soir ne tombe. La dernière phrase, le village duquel nous sommes partis est très loin de la ville. Au d'abord, غنشوفوا la correction de l'exercice. Donc, غنبداو بلا première phrase. Je suppose qu'elle est allée faire des courses. لاحظوا معايا هنا عندي la conjonction de subordination que جات مباشرة مورا le verbe. Donc, je suppose que. Donc, شنو الدور ديال que هنا؟ أنها elle complète le sens du verbe. Donc, c'est une proposition subordonnée complétive. La phrase 2, l'auteur dont tu m'as parlé est si libre. لاحظوا معايا هنا عندي le pronom relatif simple dont جا مباشرة مورا l'auteur. L'auteur c'est un antécédent. Donc dont remplace l'auteur dans la deuxième phrase. Donc c'est une proposition subordonnée relative. La phrase 3, elle crie très fort afin que quelqu'un l'entende. لاحظوا معايا هنايا استعملت afin que comme subordonnant de but. Donc هنايا c'est une phrase, c'est une proposition subordonnée circonstancielle du but. La phrase 4, les deux hommes discutaient pendant que Rémi les écoutait. لاحظوا معايا هنا استعملت pendant que. Donc pendant que c'est un subordonné de temps. Donc c'est une proposition subordonnée circonstancielle de temps. La phrase 5, je crois qu'il ne reviendra plus. لاحظوا معايا عندي la conjonction de subordination que جات مباشرة مورا le verbe. Donc je crois que. Donc que elle complète le sens de croit. Donc verbe croit. Donc c'est une proposition subordonnée complétive. La phrase 6, l'enfant que tu as vu est sérieux. لاحظوا معايا que هنايا c'est un pronom relatif simple. Donc que remplace l'enfant dans la deuxième phrase. Donc c'est une proposition subordonnée de relatif. Donc c'est une proposition subordonnée relative. La phrase 7, je remarque que tu n'as pas fait ton devoir. لاحظوا معايا هنا
que la conjonction de subordination جات مباشرة مورا le verbe. Donc elle complète le sens du verbe. Donc il y a une proposition subordonnée complétive. La porte était fermée avec un cadenas afin que l'enfant ne puisse pas manger. لاحظوا معايا استعملت afin que comme subordonnant de but. Donc c'est une proposition subordonnée circonstancielle de but. La phrase 9, il fallait atteindre la ville avant que le soir ne tombe. Donc on استعملت avant que comme subordonnant de temps. Donc c'est une proposition subordonnée circonstancielle de temps. La phrase 10, le village duquel nous sommes partis est très loin de la ville. لاحظوا معايا هنا استعملت duquel pronom relatif composé qui remplace le village, l'antécédent, dans la deuxième phrase. Donc, il y a des propositions subordonnées relatives. Merci pour votre attention. نتمنى تكونوا استفدتم من الدرس وفهمتوا القواعد اللي فيه. إلا كانت عندكم تساؤلات أو ملاحظات يمكن لكم تخليوها لي في لي كومونتير وغنجاوبكم عليها إن شاء الله. وما تنساوش ديروا اشتراك باش يوصلكم كل جديد. إن شاء الله نتلاقاو في un nouvel vidéo. Merci.